السلام عليڪم. ڪهڙي خبر؟ خير سائين خير، تون ٻڌاء. هن ٻوڙ ڪٽي کي ڪيڏانهن کڻي يار ويو هن مون کي سڄي کي؟ صبح کان پوء ذليل ڪري ڇڏ. هن مان ته آئون جهلجي ويو آهيان، ڪوٺي گڏ ڦاسي ويوسين. اهڙن مان ته واقعي جهلجي ويو آهيان، جيڪو جنهن تنهن جي منهن ۾ لڳيو وڃي، منهنجي ته بيعزتي ڪرائي ڇڏي آهي هن. يار ٻوڙا، تو صبح کان پوء مون کي ڏاڍو ذليل ڪري ڇڏيو آهي. جيڪو ماڻهو ٿو اچي تون ان جي منهن ۾ لڳي ٿو وڃين. آخر ڪرڻو ڇا آهي؟ جان ڇڏ ڀلا منهنجي. يار ماڻهو منهنجي عزت ئي ڪونه ٿا ڪرن، جيڪو اچي ٿو هٿ ڏين ٿا، مون کي هٿ ئي ڪونه ٿا ڏين، ڇو؟ بابا عزت ڪمائبي آهي، ڪو ائين ڪونهي ته فري ۾ ملي ويندي، عزت ڪمائڻي پوندي آهي، سمجهين ٿو پوڙها؟ ڪي هوٽل تي وڃي مزوري ڪري عزت ڪمائبي آهي ڇا؟ اڙي چريا ڄٽ، هوٽل تي جي مزوري ڪرڻ سان عزت ملي ها نه ته پوء اتي برتن ڪونه ڌوئڻا پون ها، سمجهين ٿو؟ عزت ڪمائڻ لاء هڪڙو ڪم ڪرڻو پوندو. اهو وري ڪيئن ڪمائبي آهي؟ اهو ائين ڪمائبي آهي ٻوڙا ٽٽ. اهو عزت ائين ڪمائبي آهي ته هڪڙو چڪر پاڙي ۾ هڪڙو قضيو ٿي ويو. ٺيڪ آهي ته آئون اتي قضيي تي ويوسين ته هڪڙي همراهه جي ماء گذاري وئي هئي. ٺيڪ آهي. پوء مون کي ڪونه وٺي ويندو؟ ٻڌ نه ته اتي آئون ويوسين ته ان همراهه جي ماء گذاري وئي ۽ هن هو اتي مون وڃي روئي اهو چيو ته بابا هي ماء صرف تو جي ڪونه هئي. اهو ماء منهنجي به هئي، هي اوڙي پاڙي وارن جي به ماء هئي، ان جي ڪري هر ماڻهو اڄ ڏينهن تائين مون کي عزت ڏيندو آهي. عزت کي ائين ڪمائبو ڀيڻا ڄٽ ٻوڙا ٽٽ، ائين ته ڪونهي ته معني هاڻ بس هوٽل تي ويهي وڃي عزت ڪمائبي آهي، ائين ڪونه ڪبو آهي. بي سرتا هاڻ وڃ منهنجي جان ڇڏ، آئون ماڳهين تو مان جلدي ويو، هاڻ آئون وڃان ٿو، آئون هاڻ وڃان ٿو بس. اڙي بابا جان ڇڏ، ڇو اچي رت پيتو اٿئي؟ مون کي ٻڌاء ته عزت ڪيئن ڪمائبي آهي وڃان. عزت ائين ڪمائبي آهي ته توکي ڪير پاڙي ۾ اچڻو وڃڻو پوندو، ڪير مري وڃي اتي ويندو وڃ، ڪير شادي ڪري اتي وڃو وڃ، تو جي عزت پاڻهي ٿي ويندي. هاڻ منهنجي جان ڇڏ ٻوڙا ٽٽ ڀيڻ. اڙي ڪيڏانهن ٿو وڃين؟ ڪلو پهلوان جي مائي گذاري وئي آهي. ها ڪلو پهلوان جي مائي گذاري وئي آهي نه، مون کي اتي وڃڻو آهي، عزت ڪمائڻي آهي. ڪلو پهلوان تون رو نه رو نه بابا رو نه رو نه رو نه. رو نه رو نه بابا مون کي به ڏک ٿيو آهي. هي تنهنجي زال ڪونه هئي، هي منهنجي به زال هئي، هن ادا جي به زال هئي. بابا رو نه، اوڙي پاڙي جي زال هئي، سڀني جي زال هئي، هن جي زال هئي، سڀني جي زال هئي، ادا رو نه رو نه. Oh no! هي فقير آيو هن کي وڃ خيرات ڏئي آ يار. آئون ڪو فقير ٿوري آهيان. Oh no! هي تنهنجا حال ڪنهن ڪيا آهن؟ ڪلو پهلوان جي گذاري وئي زال آئون هوڏانهن ويو هوس. اهڙو تو ڇا ڪيو جيڪو تنهنجا هي حال ڪري ڇڏيا. آئون عزت ڪمائڻ ويو هوس تو ته مون کي ڏس ڏنو. اڙي تنهنجا حال هي هنن ڪيا آهن هاڻ مون کي به هتان ڀڄڻ کپي.